کامپا دومیز یا گوهات آواکرین ده سال 2011 ده بو پنابری روجاوای کردستانی پیشی تنبونا همو پیتوین جیانی لگوندواری وان. اف کامپا گو ایرو چند روجا دروشک آلوز و جیانک خراب را درباز دبی بتنبونا آوی و نفتی و بتایبت جوان روجه سر و سرمادا. ایرو ده روجا غازا من مایا يعني اول شلفه حتى انها جارك غاز دانما بارفيش اخذ بهما تجار سيجاره جراند الماء وقاطعي ما كهرباء شاشه امبارح من كاري سخانه سر بشغلين وزاروك قال لك ينخش كفن سرماوات بين اجرجي ما كرياش بو خطري زاروكا ايرو شش حفترو قطب وسرما نزاد ببوريه وش كستنا افشش حفترو تشيبنا عم تخاذن افج مره افا محليا نينا اويرو شار بين رجع افنا هاتيا خديا مقطوعه غازيج كي فدي غاز مقطوعه اويرو فتره كغاز نهاتيا عالم حموها لك يجبر غازي غازتنا ابمهك غازمتني ما تشي سخانه كري انفير خينن كهرباء تشكنا كده فصلينه نا غاز هيا ابدار على اساس غازا ما وريبان هاك اهل باجستان غازا منينا هاك سخانات شغلين كهرباء دبيجن شمو قاطعي شاشات شازار دين ام سخانه ندي مثل ما مرن زاروكي ما نهاد شش زاروكي منن وقت يقول اجر نبي شلوبي کامپا دومیز یک جوان کامپی گو یکمین کامپا هات آواکرینج بو پنابری روجاوای کردستانی لیبلی ایرو دروشک آلوز را درباز بن بتنبونا آوی و گازی و بتایبت لسر جیانا زاروکا دوان روجه سر و سرمادا بو برنامه آرک جمیل اوسی کامپا دومیز